یارا، میکوں شبیرا تے نذیرا لڑے پئن، یکے میݙی کماد دی بربادی کیتی۔ میں اتھاں ہاں نواں، کہیں کوں یار ملوں ہا، کہیں کوں کوئی سردار ہے، پتہ نہیں تاں کون ہے، کتھوں دا ہے، کیویں ہے، کہیں وݙکے کوں ملوں تاں ساݙا مسئلہ حل تھیسی۔ ہاں، اڄ پتہ نہیں منشی کتھاں ڳل ڳئے ہوئے۔ کتھاں تے تالا ݙتا کھڑے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ اوئے، کائیں آکھا بھائی جان؟ کون ہے بھائی جان؟ میں اتھوں دا سردار ہاں۔ سردار ہی وے؟ جی ہاں۔ شکلوں تاں تساں چور لڳدے کھڑے وے۔ یار، کیا آہدا کھڑیں توں؟ اتھوں دا سردار کون ہے پیا؟ اتھوں دا سردار میں آپ ہاں۔ تساں ہی وے؟ جی ہاں۔ اچھا یار، میں تہاکوں ملݨ آیا ودا ہامی، میکوں ٻہوں ٹائم ݙیو ہا۔ اچھا۔ جی ہاں، کوئی ٹائم۔ اچھا، ڄلدے ہیں، اتھاں ٻاہنے ہیں۔ او منشی اصل ودا کونی، پتہ نہیں او تالا ݙتا کھڑے۔ کوئی کال شال کرو ہا۔ تالا ݙتا کھڑے، وت آ اتھے ہی ٻاہنے ہیں، آ ویسی جیڑھے ویلے وت منجا بسترا کڈھ گھنسوں۔ اچھا، چلو، صحیح ہے، صحیح ہے۔ بہت آؤ، اتھاں ٻہہ۔ اوئے، حکم کر۔ بھائی جان، ڳالھ ہے، سردار صاحب، ڳالھ ہے کہ او بشیرا تے کوئی نذیرا اتھاں ودن، میݙے ڳنے دی یکی بربادی کیتی ونڄن۔ اچھا۔ کنوں بھیݙاں، کنوں ٻکریاں، کنوں مال تے کنوں گݙیں تے کنوں کتے تے ہر شے میݙے ڳنے دی بربادی کیتی ونڄن۔ اور ولا ٻئی ڳالھ ہے، میکوں دھمکیاں ݙیندے کھڑن۔ کیں شے دیاں دھمکیاں؟ مارݨ دیاں، کٹݨ دیاں۔ تیکوں؟ میکوں۔ ٻہوں سئیں، کتھاں ویندے پئے وے؟ کیں شے دیاں دھمکیاں؟ مارݨ دیاں سئیں، مارݨ دیاں۔ اے جیہاں ڳالھیں میݙے سامݨے نہ کر۔ کیوں سر؟ میں اتھوں دا سردار ہاں۔ اچھا۔ ہاں۔ اچھا سردار صاحب، نہ تہاݙا منشی لبھدے، نہ کوئی لبھدے، خیر ہے؟ منشی آندا پئے، ویسے اوندا نمبر ملو، پتہ نہیں کتھاں ڳل ڳئے۔ سردار صاحب، تہاݙی آکڑ ماشاءاللہ چنڳی ہے۔ او منشی، او کتھاں ہے؟ میں تاں اتھاں آیاں رقبے تے، توں تاں اتھاں ہاویں کونا۔ کوٹھی کوں تالا ݙتا کھڑے۔ جلدی آ، مہمان کوئی آیا ودے دور دا، ایندا کوئی حل کرݨا، ایندا حل کروں چا۔ آوݨ کر۔ سردار، تساں اے حل منشی کرݨا ہے۔ ہے سئیں؟ سردار، تساں اے منشی حل کرݨا ہے۔ او کاپیاں کتاباں، حساب کتاب اوندے کن ہوندے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ کتھاں مر ڳیا ہاویں؟ میں اتھے مزیریاں دا حساب کرݨ ڳیا۔ سئیں تہاݙا منشی ہے، نگرٹ دے منہ والا۔ ہاں، اے منشی ہے۔ مولی گندی۔ منشی ہے ویسے، آپت ہی ٻیٹھے ہیں۔ اے یار دور دا آیا ودے مہمان ہے، پتہ نہیں آہدے میں رقبہ گھدی پیاں۔ جی ہاں۔ اے پچادھوں۔ جی ہاں۔ تے ولا اے آہدے پئے او بشیرا تے نذیرا نہیں، او بھرا نہیں ودے۔ جی ہاں، جی۔ او ہر کہیں کوں زلدے ہی ودن۔ جی ہاں، جی ہاں۔ تے اے آہدے پئے، او آہدن بھئی رقبے اچ ساکوں ٻکریاں چراوݨ ݙے۔ اچھا۔ نہیں تاں اساں تیکوں مار سٹیسوں۔ اچھا۔ اے جیڑھے مارݨ والی ڳالھ کیتی سی۔ جی ہاں۔ ڈبی سگریٹ دی مکائی ٻیٹھا۔ اچھا۔ دھوں ایویں کردے ٻیٹھے جیویں بھٹھے چوں دھوں نکلدا پیا ہووے۔ تے ولا ہݨ ایندی کیا سیٹنگ کرݨی ہے؟ ایندا کوئی حل کروں ہا؟ جی ہاں۔ اے جیڑھی دھمکی سݨوائی ٻیٹھے میکوں، میکوں تاں اپݨا چنتا پئے ڳئے۔ جی ہاں، پسینے ݙیکھو ہاں، تہاݙے شوروے واندے وے۔ ہاں، ٻہوں چکر۔ سئیں، ساݙا کوئی مسئلہ حل کرو یار، اساں ٻہوں پریشان ہیں۔ جی ہاں۔ تیکوں ساݙے خان دی دہشت دا پتہ کونی۔ اچھا۔ ہاں۔ اڳے تاں ݙسدے ٻیٹھے۔ ہاں۔ جیڑھے ویلے ڳلی چوں ٹپدا ہی کوئی کتے بھونکدن۔ کیوں کتے کیوں بھونکدن؟ دہشت ہے۔ دہشت ہے۔ واہ سردار صاحب، واہ۔ ساݙے خان دے رقبے دا پتہ ہیوی؟ کتنا ہے؟ باندھا اپݨے پاسے، چھݨکا پتراں دیاں ٻئے پاسے نے۔ واہ سردار صاحب، واہ، تساں تاں ٻہوں پہنچے ہی وے۔ ایکوں اے وی ݙسا نا، الحمدللہ اتنا رقبہ ہے۔ رقبہ ٹریکٹر کتنا ہے؟ ساݙے پاسے ہوندے، ہل کہیں ٻئے دے پاسے ہوندن۔ واہ سردار ہی وے نا، آخر عام ڳالھ تاں نہیں۔ سردار دا پتہ ہیوی؟ ہیں سردار صاحب، منشی کوں تاں ڈھیر آکڑ ݙسدی پئی ہے، کہیں ویلے انوں آکڑیندا ودے تے کہیں ویلے انوں۔ بھائی جان، جیڑھے منشی ہوندن نا، او وݙے سردار ہوندن۔ توں کس دا سردار ہیں؟ توں تلوں ہیں۔ جی ہاں، میں وݙا سردار ہاں۔ سردار دے سامݨے توں ٻولیندا ٻیٹھیں؟ نہیں، میں سردار دے پاسے کول ٻیٹھاں۔ سردار صاحب، منشی the phone آندا پئے، خیر ہے؟ ہیلو۔ اچھا۔ اچھا، اچھا، میں آندا پیاں، ٹھیک ہے۔ یار، منشی کوں ٹچ گھن کے ݙتا ہے تساں۔ خان صاحب، او ٻاہروں ٻیلی سݙیندا کھڑے، بھئی کوئی بندہ آیا کھڑے، میں ذرا پتہ کر، جلدی ولݨ کر، ہیں؟ چلو، ٹھیک ہے۔ کال شال نہ کرݨی پووے وت پچھوں۔ سردار صاحب، فون آندے کھڑے وے۔ نمبر۔ ہاں، منشی۔ اچھا۔ یار، ہک 15 بوریاں چا ݙے۔ 15 بوریاں؟ کوئی ٻیا خادم آیا کھڑے؟ اچھا یار، توں ایویں کر، لکھ روپیہ عیدی ݙے۔ لکھ روپیہ؟ سمجھ چنڳے پھردے۔ اڄ کیویں لائن لڳی کھڑے؟ چلو، ہک 15,000 چا۔ اچھا، تے ہک ٻئی ڳالھ، جیڑھے ویلے آویں نا، 30 روپے دا میݙے نمبر تے لوڈ کرائی آ۔ سردار صاحب، 100 دا کراؤ چا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ 30 دا لوڈ نہیں تھیندا، 100 دا کراؤ چا۔ سردار صاحب، بٹھے چ دھوں کڈھدے ٻیٹھے وے۔ چھلیں تھپڑن کیا تہاݙے تے؟ اوئے آ منشی، یار، ایندے بارے کوئی سوچ۔ جی ہاں سردار صاحب۔ اچھا، ایویں ہے۔ کتھاں آویں توں؟ گھنٹہ تھی ڳیا اساں ٻیٹھے ہیں، ملازم ہیں تہاݙے۔ او سردار صاحب دا نکا جیݙا کم کرݨ ڳیا ہاں میں۔ اچھا، اچھا۔ ہاں۔ انہاں آکھیا بھئی جیڑھی پتے دی فجر چاہ پکی ہئی نا، او بھوک بچی پئی ہے، اوں دی ونڄ کے چاہ ٻڑکا آ۔ سردار صاحب، ایݙا پھردا۔ اچھا، ایویں ہے منشی، توں ایویں کر، جیڑھا او میݙا رقبہ نہیں پیا۔ کیڑھا؟ او یار، او تاں او بلڈنگ نہیں کھڑی۔ کیڑھی بھلا؟ او یار، او سامݨے نہیں کھڑی یار، او کیڑھا بندہ ہے یار؟ فرادا۔ ہاں۔ اوندے جیڑھے بلڈنگ دے نال میݙا رقبہ پئے۔ پیا۔ او جیندے ہک تیلا بھنڈی دا ٻوڑا کھڑے۔ ایکوں ݙیوں چا، متاں اے دھمکی سݨوائی ٻیٹھن ایکوں، متاں میکوں مار سٹن۔ اچھا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے سائیں۔ تے او جو رقبہ پئے تھیا نا، اوندے وچوں تیرا کتنا رقبہ ہے؟ 5 کلے سائیں، 5 کلے۔ 5 کلے؟ 5 کلے۔ واہ، واہ۔ مسئلہ ہی توں ایویں کر، اوں لڑائی شڑائی دے انج نہ پو تے نہ میکوں خراب کر۔ جی، جی۔ ٹھیک ہے نا؟ تے سردار صاحب، سارے بار کرو نا، میکوں نہ خراب کر تے نہ آپ تھی۔ سردار صاحب، میں ہݨ تہاݙے سدھا انہاں کوں تہاݙے بھیجیساں، تہاکوں پتہ ہووے۔ اللہ رسول دا واسطے میݙے نہ بھیجیں۔ یار، میݙا مسئلہ حل کرو، ٻیا توں ٹینشن نہ گھن، تیݙا مسئلہ حل کرینے۔ اچھا، ایکوں نا 5 کلے اتھوں رقبہ پیمائش کر ݙے۔ اچھا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ایکوں 5 کلے رقبہ پیمائش کر ݙے۔ نہیں تاں ساکوں نہ بچیسن، تاں ایکوں بچیسن۔ ٹھیک۔ 5 کلے ایکوں پیمائش کر ݙے۔ زندہ باد سردار صاحب، زندہ باد۔ ٹھیک ہے؟ اچھا۔ ایکوں ناں شاں کر ݙے۔ ناں ݙساں؟ ہک منٹ صبر تاں کر۔ میکوں پہلے اوندا کھاتہ نمبر ڳولݨ ݙے۔ سردار صاحب، تہاکوں ݙسدی ہے کشے؟ جی ہاں، الحمدللہ۔ میکوں تاں اندھے لڳدے وے۔ کاپی پٹھی وے۔ منٹ لا منشی، منٹ لا۔ مرداں حوصلہ کر۔ سردار صاحب، 5 کلے رقبہ تاں میرے ناں ہے۔ ہاں ہے۔ کیڑھا رقبہ؟ او جیڑھا فرادے والی کوٹھی دے نال پئے۔ تیرے ناں ہے؟ جی ہاں، میرے ناں ہے۔ میکوں تاں ݙوہیں ٹھڳی لڳدے پئے وے۔ نکلو مرو اتھوں، نکلو۔ اے تاں ایہے، او ٻکریاں چراوݨ ودے ٹھیک لڳدے، ایہے 5 کلے، نکلو مرو، نکلو۔